ییچنا سون عزیز کن ساتن یم دنوی یا عمر صاحب تہ عاقب صاحب تہ میچن خبر یم سون عزیز کیا چھ کران یم یس کام کران آس یمن آس پنہ کام مزن تھکاوٹ تہ یوان یمن آس پنہ کام مزن کن ساتن ٹینشن تہ آسان کان تاجر آس تمس آس تجارت کے اعتبار ٹینشن آسان یہ ٹینشن اگر ختم گژھ یہ کت گژھ شاباش یہ گژھ ہا گھر مگر گھر گژھ گھر واجن سو آس یہ ملزم آسان دفتر مزہ تمہ افسر کار روب وہ تمس دفتر چہ پانچ پریشانی آسان دپان چلو کی ٹور بجے وہ مے گھن کت گھر گھر یم سکون تک مے اوترے نکاح کورمت مے سکون گھر مے قرار گھر مے شانتی گھر مے راحت گھر مے آرام گھر مگر یل بہ امس لڑکس کن چس وچان یہ آسان گراؤنڈس مز بہت الگ ون پندہ دہ گمت نکاح کوئی دہ پندہ دہ امس لڑکس تہ انسان گسان ہے بایا دلیل کیا ہے اوتر نکاح کورت ٹھیک گسا گھر آسن چھ گھر واجن گھر ٹھیک کیا کران گراؤنڈس مز دپن تاز مولی صاحب بہ آیا اس گھر بہ درائے اس گھر بہ دفتر پہ آیا اس گھر خطر مگر بہ یوتھ گھر ووتس ات کچنس من جنگ چلان مے دپ تان شوٹس پان بچاون کھپتن تان نبر کنی ایسے معاملات ہوتے ہیں تہ چھو خبر کہ سن نکاح وت کت سن خاندر وت کت اس خاندر مزن اللہ کل حال سکون ملان اللہ من رحم ربی یمس پر میون رب رحم کر اگر تھی پن نکن مزن رب سن فرما بردار روزو رب کمن کر مدد شاباش کر نا رب دپان مے کن یہ قدم بہم ٹے کن دہ رب دپان ثی پکان پکان بہمے وہ یل نس پکان پکان تی گئی اس گئی نا آہستہ تی کہین رب کت کر مے مہربانی رب کت گس اس پر مہربان پن پان کریو کوشش دینس مزن داخل کر پن پان کریو کوشش دینس مز داخل کر ساروی کھت زیادہ اس دینس مزن کمی چ لبن یوان اور یمن چ ازلی یم چ سانی ماج کو غالبن یت جائے موجود سانی ماج کو روزن حساس جہنمس مزن وچ ساروی کھت زیادہ دزان مستورات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ونس تام تور نہ سانن ماجن یہ دین فکری کی سانن ہمشیرن تور نہ یہ ونس تام یہ دین فکری کی سانن گرواجن تور نہ یہ دین فکری کی اخر دزان چ تو دزان کیا چ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمونا یتھی اک مستورات کرے عرض دمنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہ نیک چھس بہ نماز چھس پران بہ چھس زکات دیوان اس کیا جہنمس مز دمنا ز خصلت چھو ز خصلت چھو اک چھو تے زنانن آسان جوان بٹن ہمیشہ لعنت لفظ تو چھو ہمسائن تے لعنت بچن تے لعنت پکنن والن تے لعنت کرا دویم چھو تے پنن خاندانن کرا نافرمائی دویم چھو تے پنن خاندارن کران نافرمانی ایسا نہیں ہونا چاہیے اگر حفصہ سن ہمشیر بوزان یا ہمایا چھ بوزان تمن دونوں ہمشیرن کر بہ گزارش جیتس کالس تے خاندار سن فرما بردار چھو تیتس کالو چھو کامیاب